بیا بابا جان۔ ہاں، انچو۔ لہم لہم۔ شاباش۔ ہاں، شاباش۔ لہم لہم، لہم لہم۔ اے دلپل شی کلینٹی۔ یکیں سری چو زوچکیں، یدگہ سری چو متنے۔ گندے؟ شاباش۔ ہاں، شاباش۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام علی۔ جوڑ سالونک؟ شکر اللہ۔ سالونک مارا پہل کن، تو نوک آروس موتر کار بستہ۔ سلامت بیت خبر۔ بچے تی شپ کمے چون بو؟ دلگوش ہے نا؟ ہاں۔ سلام دلپل۔ کار کنے من گوشوں۔ شاباش، شاباش، شاباش۔ گڑا من رواں بہتری ہاں۔ شر، تو برو۔ باش واجہ۔ برو رخصت۔ ہاں۔ لہم، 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 لہم۔ یک یکو، بابا۔ یک یکو۔ یک ما، یک تو۔ یک ما، شاباش۔ دلپل۔ لالی من رو این گروہ آؤں۔ شر؟ شی بل ہم دے۔ ہاں۔ بل زاب سہر بی۔ دستی نہ جنہ۔ ہاں، بل ہم دے۔ شر؟ باش۔ ہم دے نشتگ منی آؤں۔ ادا بچار، ادا بچار، چے کنے تو؟ چچو اش پینوں کو؟ ہاں، شر کو کلامان داد، ادا بچار۔ سریت پاک چوڑ کتا تو۔ شیواش بدے۔ ہمشی کہ بدے ہاں؟ ہاں۔ بکنزا کشتر، بکنزا کشتر۔ برو آدیم تر، آدیم تر برو۔ شما چون بکنو، نو عالی چه جواب بدے ہم؟ مروچی دیر کو برات کو۔ بلا انچے شیلان چے پین کنو۔ وتی دستان بجائی۔ خوب گوزنگی۔ چی توارہ؟ اشترا پچی پروشتے؟ بیا تو دستا سیلے، بلکہ نہ بورتے۔ شان پچی اشتا کرتے؟ شمی جاگہ ہم پچی چو زوت پرشن؟ دلپل جان، ایشی شیشگی ایں جاگہی، پروشی۔ ایشان تو ہروت نہ کوٹن، ایشی تا کوٹن۔ تو دستا بورتے تے، دل نہ، دل نہ، سینگا پچی آرتے۔ پدا، پدا بہ نہ بروت۔ پدا۔ تم نہ توار کرتی، پچی ارگیں کار کنا پتا۔ سرگچلہ نیاتا۔ دیر بو۔ دلپل چون تو؟ سلام۔ کجا رے؟ دوا۔ تو نہ من کمکی بدے؟ چی بکنو؟ شی گرے، یری دے، پتر توار بیردا کشی، ہاکان دا حالی کنے۔ شر؟ من بلدوں۔ آ، شاباش۔ یا خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ یری دے۔ کشی۔ کشنی۔ بلی۔ بکشی۔ دلپل، توار کہ دلپل۔ دلپل، دلپل، او دلپل۔ بیا بریں بازی کنیں۔ کجا؟ ویداں۔ کیا؟ پا یاتگاں۔ پا؟ پا۔ بیا تو۔ بیا۔ آخ مرتو۔ اللہ، چی بلا یار بابا۔ چیری بو۔ اوہ۔ بچہ ترا چونے؟ شمن توار کو۔ تی ساروش کجا ہے؟ اللہ۔ چونے بو؟ چی بوتا؟ تو دی چی کنے؟ ورتا۔ سر پروشتا؟ او۔ تر دلپل جتا؟ مئی گنوک باشے تو منندی، ڈویل بکشی خاکار دم بریچی۔ ڈویل یری دات من سرا۔ کئی تر گوشت من برات پرمایا؟ تر چه حقی هستت؟ ای چا تنها منی گه؟ شو پاک شریک داره۔ تنها منی دم گردگی؟ تنها منی بجنو؟ تو من بگوشتے، نه ای چوکا۔ مگو چوک، بگو گنوک۔ بس۔ یا بر دیگه من برات چو بگوشا، حیر نه۔ منی حیر نه او۔ آ چو گوشی برات بزان، هیچ کس براس نی۔ اگه تی حقی براس بود تو چی کو؟ اے دلپل جان، یا با دست چاراندام بگر، نماز وحده۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام سالم جان، چطور تو بابا؟ تو کان جوڑ ہے؟ شکر اللہ، شکر۔ بابا دلپل تو چونه؟ واہ شکر، مرے ماجے۔ ہاں، خوبه۔ دلپل بابا چوش چون؟ لحم لحمو بابا۔ بیلی، بیلی، بیلی۔ خدا تر پہ مراد بکن۔ واقعی خدا مورزی جان دی پوسے تو۔ ایوت براتو کہ ہنچو بدار۔ شیگے بغیر تو ہیچ کسی دیگه نیست۔ ہنچ ناکو، برات و دور دئیگ نہ بی۔ شاباش۔ برات برات ہیں۔ گوا یک جن مادری بی بی۔ ہنچ۔ برے کن واز there. برے۔ لالی دلپل، پاد برے۔ پاد۔ پاد نہ۔ ہاں۔ شاباش۔ برے۔ یہ آچش مرو ہے نپس نی۔ دلبل، او دلبل، بیا ہمینگو۔ جان۔ بیا ہمینگو۔ یا تو، یا تو، ودی گو۔ ہے نفس نی۔ باند دم یا نا؟ ہاں، باش، مشکل نیست۔ وہ دا بچار۔ ادا بچار۔ پادا، پادا۔ پادا۔ بگیری، بگیری۔ پادا بنا۔ ای چی کارا؟ نکی و بون گپتگتا؟ تو نگو آچش نپس نی؟ گڑا صاحب کہ یہ وہ ہوب نپسی ہست۔ ادا بچار۔ دلپل وابے؟ ہن دکانک موچ سو؟ ہاں۔ آ کہ سجگی اتاں سوہتاں۔ یہ دگہ آسے ماسنا پش کپت۔ ولی خدا رحم کرتہ پہ سادگی وتی ٹپی نکرتہ۔ زرتہ یک شیشگیں کاسگ چیلانچ و آپ ریتو ہمے کریں سنگ شہ کجا یارتہ۔ شروع کرتہ کوٹتنا۔ کہ چے من وتی شیلانچ بکوٹی۔ شیلانچ بکوٹی۔ زیان جت مردک سری پروشت۔ بلے میار مردک وتیگ ات۔ ہچ نزانت چون بکناں۔ پہ یک ساعت 30 بر بومپانی بو۔ یک دقیقتی چم شرے بزورے، بزن ڈولی شپت۔ دلبود جان، یک چیزی ترا شی، بلے تو دلا مگرے۔ من و دیمتر ترا نگوشتم۔ دلپل اجازہ گمیش من نہ۔ اچھا، پانک کئے؟ میشما نوک آروسے۔ انگہ نہ جوانیں گس و جاہے دارے، نہ میشما وس رسی کہ توانیں دلپل بدارے۔ اچھا، آئی دگہ پت براتی ہا؟ من ما کہ پسر من نمانت۔ من پت و دلپلی مات ہاں، 5 سال پیسرتر چپش کت و نمانت۔ من ترو ناکو آنی اشی آوان چی؟ آیانی کری بروں؟ ہاں۔ نہ میلا۔ ای کار من نکنوں۔ گڑا چون کنے دلبود؟ من ای ملک مردم نہ ہوں۔ ای ماس گوار امیدا نہ کہ من دل بنش گرم بی۔ نی کس و در تئے۔ تو امروز تے بیگاہ شہ دلپل گیشتر نبی۔ ای دلپل راستیں کہ منی حقیقیں برات نہ۔ جد مادری۔ بلے براتی۔ برات دور دئیگا نبی۔ من گوشتن دوری دے۔ ہاں دلبود۔ من گوشتن دوری دے۔ من اشی تا یک مدتی کہ مشما حال و روچ گہتر بی، جل و جاہ بے، دیم they پہ ترو ناکوانی۔ ماشاءاللہ آوان وس شہ مشما گہترے، گہتر دارنتی بخدا۔ مردمان چی؟ مردمان نگوشن؟ مردمان نگوشن کہ دلبود ہنچ کو جنیگے و چپتالیں براتی دور دات و داشکتی نکو؟ مردمان بل، مردمان دپے دیم دارگ نبی، او ہرچی دلش کشیشن۔ واللہ نزانم چون بکنم۔ ما دیگہ رپتیں۔ خدا سپارتگے۔ بلے دلبود جان، زوت کو بیائے من تنہا۔ ہے پریشان مبے، ما تین شپی پچ دار۔ دلپل بیا برے بابا۔ کجا ریں؟ رویں شستون۔ پنگ تے ناکو مزار و تے ترو گراناز۔ چونے؟ ہاں، گردیں؟ ترا دوست بی؟ ہاں۔ بیا برے۔ واش، پر رخصتی۔ خدا سپارتگے۔ خدا حافظ دلپل۔ مواظب بے خو۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام دلبو جان۔ جوڑے؟ سر تو خوبے؟ سلامت ناکو۔ آبے دلپل تو چونے؟ چینے، چینے؟ بجنا؟ بجن۔ بلے تو می چم کور مکنے۔ ہاں دلبو جان، ساکت مبردیں۔ جی ہاں۔ خیرے؟ ہاں ناکو، سرگیر رویں شستون۔ شستون؟ ہاں۔ اچھی خیرے؟ والا ناکو، خبر چہ شما چیر نہ ہے۔ تو زانہ دگہ۔ اے من براتکا ما وداش کتی نہ کنو۔ گوشت برون یہ 6 ماہ پانک ترو ناکویانی ببیتے۔ بار بار چون بیتے، ما ہم کم کسر وازن شرتر ببیتے۔ گڑ پد یاروں۔ گڑ شریں دلبو جان۔ واش۔ پر رخصت ناکو۔ رفتے؟ جا ہاں۔ واش ناکو۔ اش۔ برین دلپل۔ بچا دلبو جان، 6 ماہ دے 6 سال مبی۔ اشتی برات ہیں۔ بید تو دی ہیچ کسی کی داشت نکن۔ سرپد و ناکو، دل جم بے۔ گڑ برے خدا میارے۔ آبے دلپل من بیال بیار۔ بیاری۔ واجہ کجا رے شما؟ ما ریں شستون لالے۔ شستون۔ ما شما 1 ساعت نیمے برو شستون۔ قربانو ما نلوٹیں 1.5 ساعت تو مار برسینے۔ مار اشتاپ نہ ہیں۔ من رانندگی ٹیٹ ہیں۔ چنا رانندگی نے۔ لالے لہمتر برو۔ ناکو جان، من 13 سال من رانندگی پشتی فرمان نشتگ۔ ماشین شیطانی چرکیں۔ پیک مردم بزان۔ آ ٹیم کہ تو چپ بکنے تر جوست نہ کنن کہ 13 سال تو رانندگی کتا یا 14 سال۔ اے مترس، زانے؟ چیه بو؟ ماشین ترمز نگی۔ چیه بو؟ اے کہ خبر کو دپ پاک ترمز نگی ماشین۔ چونه؟ لاله بدار شپیه چی؟ شپیه چی لاله؟ بدار! شپیه چی؟ بدار! گوشون دلپل من تیشگی پیم کرتو من دا۔ من ہچ تو دا نبو۔ من ہچ تو دا نبو کہ دلپل بتو دی دکانو کو بگاردینی۔ واللہ۔ برات باز شریں چیزے۔ بے براتی سک۔ واقعی کہ ہنچیں۔ ہچ کس خدا بے برات مکنتیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ دلپل۔ تو واشترکے؟ گندے دلبود؟ پیران زمانگ شر گوشتہ۔ برات اگہ جٹ و جہود و جد مادریں، بلے سکی روچاں پیداوریں۔